أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند سلوات الحمد لله والجنة للمواهدين الصلوات والسلام على أشرف الأنبياء والمرسلين شفيع المذنبين محمد سلوات. انصاف نال دسو میں خطبہ انج پڑھیا جی میں تساں سلوات پڑھی. اچھی سلوات پڑھو چودہ دی عظمت تے اللہ تعالی بول دے. والا وسیع وخليفته وابن عمه ووارث علمه علم الاولين والاخرين خيرين يا صلب الدين قائد ورل صدیق اکبر فاروق اعظم امیر المومنین اللہ اللہ تعالیٰ مہوں دے وے تھک جانا تقاضہ بشریت. چلو جتنے بیٹھے ہو انشاءاللہ پڑھ دیں تک پنڈال فل ہوے. اللہ ہوں تو سائنج نہیں کرنا بس تھوڑے ہو تو مت شرما کے بولو. یہ تساں ہی بولنا ہے تو میں پڑھنا ہے. اللہ تواڈے کول حاضری پہلی ہے مجلس میری پہلی نہیں. اللہ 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 کی امانت ہے یہ حیدر کی ولایت. اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی. اتھاؤں میں اس رباعی تے چیک کرنا ہے بہ میں مصائب پڑھنا ہے یا فضائل تو ہم سنانا. اللہ کی امانت میں خیانت نہیں.
بولو اللہ کی امانت میں خیانت نہیں. اور خبردار تم دشمن قرار سے رکھنا نہ تعلق, کیوں اس جرم میں مجرم کے ضمانت نہیں. اللہ بادشاہ توانو رانگلا میں برا دا حکم آئی, میں بڑا اوکھا ہو کے تواڈے تائی پہنچیا, اپنی گڈی میری خراب ہو گئی, یہ تو مولا سبب بنایا جو جڑا ڈیڑھ بجے دا ٹائم آئی تواڈا میرا, تو میں دو بجے مڑ بھی چلو مولا بادشاہ خیر کرن وعدہ وفا ہو گیا, برا دا حکم آئی علی بھائی دا, مولا یہ بھی زندگی دراز فرماوے, مولا تواڈے وی گھراں تے رام فرمائے, طبیعت ہوے تے قصیدے دیاں دو سطراں پڑھیے. قصیدہ امام حسین علیہ السلام دو چار معیار دسن جی قصیدے, چلو لین جانے حسین جانے, اے قصیدہ دساں قصیدیاں جیڈا ہکو قصیدہ جیڑا میں تانوں سناؤں. امام حسین علیہ السلام نے زندگی دے کچھ معیار دسن, اوہ معیار دو چار دس کے ہک سطرے دے بعد پڑھ کے دو دکھ تے سلام.